سلام كم يتعلو خبركم تعزبتي نلومي كتر استدالو علتاو زينا كروبلكم تدالي اللغون مكتالكم بخبر زعدم صحاتكم تصنح ميكي على الحرقو فلماك بكنتو تاتو فيلم ابنو زوبا قول جبار عمرور نمكتا تراكم كعزز متحساس بقريبو اب زوبا عن سبا نوصوبو قاطعو حرشا بملات كسرحالو كم زغبا تغليصو اب جيندع بقعت تمرتي دغريتام اب جيندع بقعت تمهارو كبن مبال زعلم بهلاون سبورتاون قنابه تمرت تخايلو اب زيناتات وصاي متنقداو ملوا تشاينا هندن باسا 30 بليون دولار كم زعابي تغليصو روسيا قلولاو زوبا ماكلاي مبراق نمعراف كم تحقاقز بريزيدنت بوتين حبيرو إسرائيل وشتي كرت سامتا تاب ليبانوس لعلي 180 جزيرة دبدا أكايدا زرزر زينام ابنو زوبا قولج زغسة ترقاقام بارع مرور نمكتام محداراتنا كالات منقستن كوم مأكل زقبر قطوطرا وصرحات كايدا متحساسبي قريبهم لو معامت تاب كوابتات حاج عرب اي ترف قرقف سواتي بإنجليت تبلديان عد شغلان قبل 20 هكتار بستغست بارع عب مقاهجاتات مرت حرشان ترف مرتن كمون اب هابت قربن طريتن قدات كم زورده وكيل بعد سلطان اقرابن انسا زغرا مناتو ياسين احمد قليصوم تنقنايزي كبير قداتن علومتن زور زلو ترغاغام بارع تفريطو نمقصارو كالمنتي غونتي ببعد سلطان اقرابن انسا زغرا من زغبر قطصراو سرح عدتات كبابين زحلو والو اغباب كمعبل دما اتحساسيبهم اب موداتاتو ياسين ابركتو حيلتات مكلخالا مقصارتي بارع مرور بموغاس غاسوتن حرسوتن اب تقاقم حوي عتوب تنقاق كغبرون كابزي حلافنتاو تغبارات كحيبون صويعون ناب كالزينام سنسغرم اب زوبا عن سبا وحس مازاو مغبي نخلو اب كلو نمرغاص بسفح زتاتاتو زلو مدب نوس ربح قاصعو حرشا بملات كسرحالو مزخاخر قريبهم وكيلرينا تسفانكل غبريس نزدالو زيناو تصصاب ستيفانوس غرماي كغربوي اب زوبا عن سبا مدب نوس ربح قاصعو حرشا بملات كسرحالو ب15 ጥሪ ኣብ ከተማ ከረን ኣብ ዝተኻየደ ዓመታዊ ገምጋም ጨንፈር ሕርሻ መዘኻኸር ቀሪቦም ግዚያዊ ሓላፊ ክፍሊ ሕርሻን መሬትን ኣቶ ገብረ መስቀል ተወልደ እቲ መደብ ኣብ ዝሓለፈ ዓመት ብዝተፈላለየ ምኽንያታት ከምቲ ዝድለ ከም ዘይተሰርሓሉ ብምሕባር ኣብዚ ዓመት እዚ ብዝሓየለ ክዕመም ተወጢኑ ከም ዘሎ ኣረዲኦም ዕላማ መደብ ንኡስ ርቡሕ ቃጸው ሕርሻ ውሕስ ማዕዛው መግቢ ንኹሉ ኣብ ኩሉ ብምርግጋጽ መነባብሮ ሓረስቶት መምሕያሽ ከም ዝኾነ ብምጥቃስ ነዚ ክውን ንምግባር ኣብ መላእ ትዞ ኣብ ከባቢ ዲጋታትን ምንጭ ማይን ዝርከቡ 866 ሓረስቶት ልዕሊ 345 ሄክታር ከልምዑ መደብ ከም ዘሎ ገሊጾም ሓለፍቲ ሕርሻ ኣብ ንኡሳን ዞባታት ኣብ ዘቕርቦ ጸብጻብ ኣብ 2025 ኣብ ሓመል ማሎ ድሓን እቶት ክርከብን ከሎም ኣብ ንኡስ ዞባታት ኣስማጥ ገለብን ሃበሮን ግና ትሑት ከም ዝነበረ ብምጥቃስ ምዕቃብ ማይን ሓመድን ብሓፈሻ ኣብ መሬት ሕርሻ ድማ ብፍላይ ኣብ ምኽዕባት እቶት ዕዙዝ ኣበርክቶ ስለ ዘለዎ ቀጻሊ ክሰርሓሉ ኣዘኻኺሮም ተሳተፍቲ ብወገኖም መኽዘን ድንሽ ኣገዳስነቱ ተራእዩ ክዋደድ ጸገማት መድሃኒት ፍታሕ ክናድየሉ ኣፍሉጥ ሓረስቶት ኣብ መደብ ንኡስ ርቡሕ ቃጸው ሕርሻ ንምዕባይ ድማ ክሰርሕ ዝብል ርእይቶታትን ለበዋታትን ኣቕሪቦም ኣብ ሚኒስትሪ ሕርሻ ሓላፊ ምምሕዳርን ፋይናንስን ኣቶ ኤፍሬም ክፍሉ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኣብ ሕርሻ ብውህደት ምዝስራሕ ለውጢ ከም ዝመጽእ ብምሕባር ክኢላታት ምስ ሓረስቶት ተናቢቦም ክሰርሑ ተላብዮም ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ኣብ ዝሃቦ መዛዘም ቃል ተዋዲዱ ዘሎ ዲጋታትን ራህያታትን ብግቡእ ተጠቂምካ መነባብሮ ሕብረተሰብ ንምምሕያሽ ብዝለዓለ ክስራሕ ዝምልከቶም ኣካላት ድማ ምስ ክኢላታት ተወሃሂዶም ክሰርሑ ተላብዮም ኣብ ዞባ ማእከል ኣብ ትካላት ወሃብቲ ኣገልግሎትን ንግድን ዝርአ ጥሕሰት ሕጋጋትን መምርሒታትን ምክታዕ ዕቱብ ናይ ምቁፅጻር ስራሓት ይሰላሰል ከም ዘሎ ተሓቢሩ ወኪል ኤሪና ዮናታን ዕብዮን ዘዳሎ ዜናው ጸብጻብ ሳምራይት ሊቪዮ
أبزو مأكل تحسد حقاقاتن ممرحتاتن مقطع عطوب ناي وقصار سراحي سلاسل كمزلو وكيل جنفر حقن سرعتن إنسبكتر أرايا دانيو حبيرو أب كلتشان اتران حموشن أبزي حقاو نقدي نايتتك أمنات علوت زورغ هلختي كاب حقي وطاي سرحو هنسعتات واغا هلختي نبرتن حقاون زي حقاون عراقاتاتن كالق بستخايد ناي وقصار سراح قولس تارخ بنتكالات بتغلالا 10.8 مليون نقفا جنزبا ومطعتي كم تبين لن قليتو منقسي بان سنكيتوم نتتقام حبرتسب كغربو نونن تتكالات حبستي استرغوم فينو خمسة كفافل زتقاس انسبكتر رايا ابزي بزرايو غدلت 148 تكالات تخسيسن لعلي 1 مليون نقفا قصعان كلوا 28 كاباتن كساب كلت اوارح ناي معشاك سغمتي كم توسدلن بمغلاص ميزان حنت باني كاب 80 جرام كنكي كم زي غبا ازخاخيرو بزي كازي نقراو فقاد بزي محدث تخصص 170 تكالات بدمر 128 شح نقفا كم تقطع افليتو انسبكتر اريا سعيبو مسكفلي توريزم بمتحبار اب تكالات وهابتي اغلغلوت بزكايدو قصراوي سرحات زتفرالي غدلت صنحن لعلي 300 تكالات كساب لعلي 600 شح نقفا غنزبو مقطعتي كم تبين لن حبيرو اب 2 زوصا اواج مكلخال تتقامنت فيستالن اب 2 زوصا اواج مكلخال تتقامنت تنبخون شغاران زتحاسات كالاتون بتماساسالي كم تقطع بمغلاط بزي حقاو اقابام نستسرح ابايت بزملقات قالك فرسكلو قال جنزبو مصعدي كم تبينلو انصيرو امو داتا انسبكتر رايا صيو فيلمتات حيزن ترخبا 34 تكالات نفس وكفن 10 شحنا قفان كاب حريك ساكل تورحي معشاك مسكبيد متنقاتا كم توسنلن افليتو أب جين دع بقعتن تودادرنتن تمهارو كبن مبارز على مبالاون سبورتاون كنابيت تمرتي كاب 27 تحساس كساب 14 طري تخايدو تي أبناي مباتان كلاين درجان نابيت تمرتي تخايد وددات تمهارو ببهالين كبرتاتن حورة صوبهم تخصكيسوم نخعابي استودد بكم زغونه أو هادي مرباتو بالي أبتنو زوبا ممر محمد صالح محمد علي قليصوم تنساي باهلي سبورتن طعنانا نابيت تمرتي نمحيال نكلنا بيت تمرتي زت أمر مربات أبجين دع قحتي لاين لعيتن متكل أبيتن كم تخيلون حبيرو حالا في أهادو بالي سبورتن تعنان ممر محمد علي عمر بوغنو تمهارو غنغونا كدما وتمرتوم أبالي سبورتن تعنان زلو مافلوتون تقداسنتن بمبراغ تصادفون ومعزاز نوكلتي كلنا بيت تمرتي سلطناتات كم توهب بمبراغ أبزن استعوتا بدرجة نوزوبا بزكاد وددات كساتفا مخانا أرديوم أب زوبا ماكل ممحدار نو زوبا تطرات تدوكينا بتركب مباطا بيت تمرتي دبر السلا بالعلي 300 شح ناقفا استهانص ممهار كفلتات بعصوت وحمشة طر تمريغون أب جنفر تمرتي زوبا ماكل حلافي مسرتاو تمرتي ممر سرص وتخلاين حلافي بيت صحفة دوبا ومعراب ممر في السهات صقاين أبز اسمعو قال نزنبرت صبت نمقلال توقسون زو سودو كوميتي ولدي كمو نابركتون زقبرو مشارة أكالاتن حيلتات مكلخالن أمسكينوم رئيس ممر نايتا بيت تمرتي ممر حمرتي يوب وغنا أبز حالف عامتات صبت ممهار كفلتات كم زتصونحون بمتقاس اتستسرح كفلتات أب تمهارون مسرح ممهارن مستمهارن مستورهو كم سوت رجاليتا أبومبر كوميته هنصا بيت تمرتي أتو أمانيولا فورقنا كايد سرح ممحدار نو زوبا صصرات أتو برخة تسفا قابرون دما نتعمام نمعوات هابركتون زقبرو مشارختي بمقواس تمساسال توقسوتات كدفالو تمحصينوم مباتا بيت تمرتي دبر السلام شحن 947 زت مسرتت مخانا سنداتا ينصر زغوركم تعزبت تشعبوا زغرب هاجرات زينا هاجرات وصاي كونو مكتالكم بخبر عدم زينهم السنادو تي في هم تكتاتول زلهم زغوركم تعزبتي سلام مكتالكم ازيا مسكن زينا وصاي أبي كلتشين إسران حمشن أبي مونغو هزبات ريبابليك تشاينا هندن زتخيد متن قداوي ملوات مستي كدميز نبر عمد كنتاتورن كله بستات 30 بليون دولار كم زعبي صبصابات حبيرهم بمسرتهم صبصابات أب كلتشين إسران 4 ناستات 130 بليون دولار زنبرت نقداو ملوات أب كلتشين إسران حمشن أب ستات 160 بليون دولار كم زبالة فريتو إلكترونيكاون تكنولوجيكاون أغحو كمون فريات حرشا كابتوم زلعلى نقداوي من لوات زتخير لهم فريات من بارهم تقليص الله تشاينان هندن أبز عمد زي نتي نقداو نتفتات بعينة متنن كبن مبالو كسرحا مخانن حبيرن كلتين هاجرات صعبينات كرت أمريكان مقلال نقداو زندناتاتن مدنفع كسرحا مصنحن
ዝፍለጥ እዩ روسيا ቅሉላው ዞባ ማእከላይ ምብራቅ ንምዕራፍ ከም እትተሓጋገዝ ፕሬዝደንት ቭላድሚር ፑቲን ሓቢሮም ፕሬዝደንት ፑቲን ዝገለጸ ብ16 ጥሪ ምስ ፕሬዝደንት ኢራን መስዑድ ፔጂሽኪያን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ናታንያሁ ብተናጸል ኣብ ዝገብሮ ናይ ቴሌፎን ዝርርብ እዩ ሩስያ ብመንጎ እስራኤልን ኢራንን ተኸሲቱ ዘሎ ዘይምቅዳው ብሰላም ንምዕራፍ መንጎኛ ኮይና ክሰርሕ ቅርብቲ ምዃና ፕሬዝደንት ፑቲን ኣብ ትርክብ ሓቢሮም ንተበግሶ ፕሬዝደንት ፑቲን ዝመጎሰ ፕሬዝደንት ኢራን መስዑድ ፔጂሽኪያን ተራ ሩስያ ኣብ ጉዳይ ዞባ ማእከላይ ምብራቅ ክዓዝዝ ፀዊዕሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሩስያ ውሽጣዊ ጉዳይ ኢራን ዝግበር ግዳማዊ ምትእትታው ብትሪ ከም ትቃወሞ ፕሬዝደንት ፑቲን ኣነፂሮም ግዳማዊ ምትእትታው ኣብቲ ዞባ ተኸሲቱ ንዘሎ ፀጥታውን ወተሃደራውን ቅልውላው መሊሱ የጋድዶ ከም ዘሎ እዮም ናይ ቀረባ ተዓዘብቲ ዝጠቕሱ إسرائيل ኣብ ውሽጢ 2 ሳምንታት ናይ ዝሕዝንያ ዘለና ወርሒ ጥሪ ኣብ ሊባኖስ ልዕሊ 180 ግዜ ደብዳብ ከም ዘካየደ ጸብጻባት ሓቢሮም እቲ ስጉምቲ ወተሃደራዊ ዕላማታት ምንቅስቓስ ሒዝቡላህ ንምድምሳስ ምዃኑ እኳ እስራኤል እንተገለጸት ኣብ ልዕሊ በርጌስ ከቢድ ክሳራ ከም ዝወረደ ዝሕበር ዘሎ እቲ መጥቃዕቲ ኣብ ሊባኖስ ተዋፊሩ ንዘሎ ዓቃብ ሰላም ሰራዊት ውድብ ሕብራት ሃገራት ዘነጻጸረ ምዃኑ እውን ተቓሊሑ እስራኤል ኣብ 2025 ኣብ ልዕሊ እቲ ኣህጉራዊ ዓቃብ ሰላም ሓይሊ ተረጋጋሚ መጥቃዕታት ከም ዘካየደት ዝዝከር እዩ ደቡባውን ምብራቃውን ሊባኖስ ቀንዲ ዕላማታት ናይቲ መጥቃዕቲ ኮይኖም ከም ዘለዉ እዩ ዝጥቀስ እስራኤል ምንቅስቓስ ሒዝቡላህን ምቁራጽ ተኽሲ ክገብሩ ኣብ መወዳእታ ወርሒ ሕዳር ናይ 2024 ከም እተሰማምዑ ዝፍለጥ ኮይኑ እስራኤል በቲ ዝስምዕ ከም ዘይተቐየደት ይግለጽ ካብ መወዳእታ 2023 ኣብ ሊባኖስ ብተካየዱ ዘለው ወተሃደራዊ ተጻቦታት ልዕሊ 10,000 ሊባኖሳውያን ከም ተቐትሉን ሚልዮናት ከም ተመዛበሉን ጸብጻባት ውድብ ሕብራት ሃገራት ይረዱም ህዝባዊ ሪፓብሊክ ቻይናን ካናዳን ንግዳዊ ዝምድናን ንምዕባል ዘኽእልን ኣገደስቲ ስምዓት ከም ዝኸተማ ሓቢረን እቲ ስምዓት ኣብ ቻይና ዑደት ክፍጽም ዝቐነየ ቀዳማይ ሚኒስትር ካናዳ ማርክ ካርኒ ትማል 16 ጥሪ ምስ ፕሬዝደንት ሺ ጂንፒንግ ኣብ ዘካየዶ ዝርርብ ተኸቲሙ ከም ኣካልቲ ስምዓት ክልቲአን ሃገራት ጠንቂ ንግዳዊ ዘይምጥዓም ኮይኑ ንጸንሐ ልዑል መጠን ቀረጽ ከጉድላ ምዃነን ኣፍሊጠን ኣለዋ በዚ መሰረት ቻይና ኣብ ዝተወሰነ እታው ፍርያት ሕርሻ ካናዳ ወሲናቶ ንጸንሐት ናይ 85 ሚእታዊት ቀረጽ ናብ 15 ሚእታዊት ከተውሩድያ ካናዳ ብወገና ኣብ እታው ብኤሌክትሪክ ዝንቀሳቐሳ ተሽከርከርቲ ቻይና ንዝወሰነቶ 100 ሚእታዊት ቀረጽ ናብ እስታት 6 ሚእታዊት ክትንክዮ ምዃና ሓቢራ እቲ ሓድሕዳዊ ስጉምታት ኣብ መንጎን ተፈጢሩ ንጸንሐ ንግዳዊ ፍልያት ብምጥባብ ቁጠባዊ ዝምድናን ዘደፍዕ ምዃኑ መራሕቲ ክልቲአን ሃገራት ኣፍሊጦም ቻይናን ካናዳን ኣብ 2024 ኣስታት 120 ቢልዮን ዶላር ዝግመት ንግዳዊ ምልዋጥ ከም ዘካየዳ ዝጠቕሱ ጸብጻባት እቲ ኣሃዝ ኣብ 2025 ብሰንኪ ልዑል መጠን ቀረጽ ከም ዝነከየ የረድኡ ቻይና ንኣሜሪካ ተኸቲላ ካልእቲ ዝዓበየት ንግዳዊ መሻርክቲ ካናዳ ምዃና ይጥቀስ ኣሜሪካ ኣብ ቀጠር ሓድሽ ማእከል ወተሃደራዊ ምውሃድ ከም ዝቖመት ገሊጻ እቲ ማእከል ብቐንዱ ሚሳይላትን ጸረ ሚሳይላትን ዝዋደደሉ ኮይኑ ኣሜሪካ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ኣብ ልዕሊ ዘሎ ዕላማታት ክስዕብ ንዝኽእል ስጋት ንምምካት ዝዓለመ ምዃኑ ቤት ጽሕፈት ፔንታጎን ኣፍሊጦም ኢራን ካብ ኣሜሪካ መጥቃዕቲ ምስ ዝመጻ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ንዘሎ ወተሃደራዊ ዕላማታታ ከተጥቅዕ ምዃና ከተጠንቅቕ ጸኒሓላ በዚ ድማ እዚ ሓድሽ ማእከል ወተሃደራዊ ምውሃድ ካብ ኢራን ክመጽእ ንዝኽእል መጥቃዕቲ ንምግታም ምዃኑ ይጥቀስ ኣሜሪካ ኣብ ማእከላይ ምብራቕ ኣዋፊራቶ ካብ ዘላ ልዕሊ 50,000 ሰራዊት እቲ ልዕሊ 10,000 ኣብ ቀጠር ዘሎ ማዓስከራታ ከም ዝርከብ ይግለጽ ጸጥታ ዞባ ማእከላይ ምብራቕ ሰንኪ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታውን ተጻቦታት እስራኤልን እናኸረረ ይመጽእ ከም ዘሎ ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩ ሩስያን ናሚቢያን ኣብ ሓያሎ ጽላታት ብሓባር ክሰርሓ ተሰማሚዐን እቲ ስምምዓት ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ክልቲአን ሃገራት ብ15 ጥሪ ኣብ ከተማ ሞስኮ ሩስያ ኣብ ዘካየዶ ዝርርብ ተበጺሖም ሩስያን ናሚቢያን ኣብ ጽላታት ዕደና ጸዓት ሕርሻን ምክልኻልን ክትሓጋገዛ ምዃነን ኣብቲ ኣጋጣሚ ተገሊጾ ከም ኣካልቲ ስምዕ ሩስያ ንናሚቢያ ብምምስራሕ ኣገደስቲ ማዕድናት ቁጠባውን ክኢላውን ደገፍ ክትገብረላ ምዃና ኣፍሊጣ ክልቲአን ሃገራት ብዘይካዚ ኣብ ትምህርቲ ቱሪዝምን ጥዕናን ከም ዝተሓጋገዛ እውን ገሊጸን
زي كمزيلن كولو منسترات قديات وصاي روسيا ناميبيان أبزوباون أهقراون قديات كم تزراربو تحبيرون ኣብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ ብርቱዕ ዝናብ ብዘስዓቡ ሓደጋታት ዕለቕልቕ ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ወሪዱ በቲ ኣብ ምብራቓውን ሰሜናውን ሸነኽቲ ሃገር ዝተኸሰ ባህርያዊ ሓደጋ ዛጊድ 19 ሰባት ከም ዝሞቱ ዝሓበሩ ጸብጻባት ዓሰርተታት ዳሃዮም ጠፊኡ ስለ ዘሎ ቁፅሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ብዘይካ እዚ በቲ ዕለቕልቕ ኣማኢት ሚልዮን ዶላር ዝግምት ንዋታዊ ክሳራታት ከም ዝወረደ ሰብ መዚ ደቡብ ኣፍሪቃ ሓቢሮም ፕሬዚደንት ደቡብ ኣፍሪቃ ሴሪል ራማፎዛ ግድያት ንምርዳእ ዝካየድ ስርዒት ክሰፍሕ ኣዚዙሎ እዚ ከምዚ እንከሎ እቲ ኣብ ደቡብ ኣፍሪቃ ክወቅዕ ዝቕንየ ብርቱዕ ዝናብ ናብ ጎረቤት ሃገር ሞዛምቢክ ክልሕም ከም ዝኽእል ኪላታት ሜትሮሎጂ ኣሚቶም መንግስቲ ሞዛምቢክ በቲ ሓደጋ ክስዕብ ዝኽእል ክሳራታት ንምቅላል ድሮ ናይ መጠንቀቕታ ኣዋጅ ኣመሓላሊፉሎ ዜናታት ምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ኣብ ዞባ ጎልጅ ባርዕ መሮር ንምግታእ ተራኮም ክዓዝዝ መተሓሳሰቢ ቀሪቡ ኣብ ዞባ ዓንሰባ ንኡስ ሩቡሕ ቃጽዖ ሕርሻ ብምልኣቲ ክስራሓሉ ከም ዝግባእ ተገሊጹ ኣብ ጊንዳዕ ብቕዓት ተምሃሮ ክብ ንምባል ዝዓለመ ባህላውን ስፖርታውን ቅናይ ቤተ ትምህርቲ ተኻይዱ ኣብ ዜናታት ወጻኢ ንግዳዊ ምልዋጥ ቻይናን ህንድን ባስታ 30 ቢልዮን ዶላር ከም ዝዓበየ ተገሊጹ ሩስያ ቅልውላው ዞባ ማእከላይ ምብራቕ ንምዕራፍ ከም ትተሓጋገዝ ፕሬዚደንት ፑቲን ሓቢሩ إسرائيل أو شكل التسامتات في ليبانوس لعلي 180 جزء دبداب أكايدا زي غوركم تعزبتن لو مغتر استدالو زينا ومستنادو أبزي في السلام سلام كتالكم أزي مسجن شرات عنا سعيبات غرب مربعات كون بوغنيكم سلام